أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نطلب الله سبحانه وتعالى أنكم تكون في أحسن حال، وأن الهمة ديالكم عالية للمراجعة ولتهيئ الامتحانات الجهوية إن شاء الله الرحمن الرحيم. بعد ما شفنا الأسئلة المحتملة في الامتحان الجهوي اللي كتخص لا بوطا ميرفاي شابيتر 1 وشابيتر 2، دابا غادي نديرو شابيتر 3. إذا بسم الله نبدأ. بداية les événements les plus importants dans le chapitre 3, يعني ان اهم الاحداث اللي كاينه في الشابتر 3، هاد الاحداث هاد اللي غادي نشوفوهم بمثابه واحد التلخيص للشابتر، يعني يكفي انك تعرف هاد الاحداث هذه باش تعرف شنو داز في الشابتر ككل. 1 le vendredi journée ordinaire du msid après les 2 jours et demi de repos. بمعنى يوم الجمعه هو يوم عادي من بعد يومين ونص ديال الراحة، ديال طبعا ديال الراحة ديال سيدي محمد. 2 للا زبيدة جالوز veut obtenir une lampe à pétrole identique à celle de فاطمة بزيوية، يعني أن للا زبيدة بالغيرة ديالها باغية يكون عندها حتى هي لامبة ديال البترول بحال هذيك اللي عند فاطمة البزيوية. 3 رحمة بيغ سا في زينب، بمعنى ان رحمه تلفت ليها البنت زينب. ليفينمون 4 للا زبيده غاكونت ا سون ماري لي مالور دو رحمه اي كومون زينب ايتي تروفي، بمعنى ان للا زبيده كتحكي لراجلها المصائب اللي وقعت لرحمه وكيفاش انهم لقاو زينب. ليفينمون 5 5ايم ايفينمون pour remercier Dieu Rahma organise un repas pour les mendiants aveugles. بمعنى باش تشكر الله رحمة دارت صدقة للمتسولين العميان. نبداو دابا بلي كيسيون ريلاتيف او شابتر 1. La première question: quel jour le narrateur retourna-t-il à l'école après son repos de 2 jours et demi؟ بمعنى اين نهار رجع الساري للمدرسة من بعد يومين ونص ديال الراحة؟ Réponse: le narrateur retourna à l'école le vendredi après-midi. بمعنى ان السرير رجع للمدرسه نهار الجمعه من بعد الظهر. La deuxième question: que faisait le fqi la majorité du temps؟ بمعنى اش كيدير الفقي اغلب الاوقات؟ La réponse: le fqi somnolé، بمعنى انه كان كيجي النعاس. Troisième question: comment le narrateur passe-t-il sa journée au msid؟ كيفاش السرد كان كيدوز النهار ديالو في المسيد؟ Le narrateur s'ennuie et attend avec impatience la fin de la journée، بمعنى انه كان كيقنط كتجي القنطه وكيكون كينتظر غير النهايه ديال النهار باش يمشي فحالو. La quatrième question: quel signe annonçait la fin de la journée au msid le vendredi après-midi؟ بمعنى شنو من إشارة اللي كتعني النهاية ديال النهار نهار الجمعة، يعني غير كتكون شي إشارة في ذاك النهار غير كيشوفوها كيعرفوا بأن النهار تقادو غادي يمشيو بحالهم. La réponse c'est la récitation des vers de ابن عاشر et les prières pour implorer la miséricorde de Dieu marquer la fin de la journée أمسيد. بمعنى كانت الإشارة هي العرضة ديال الأبيات الشعرية ديال ابن عاشر والدعاء اللي كيختموا به، هذيك هي الإشارة ديال النهاية ديال النهار على أن التلاميذ غادي يمشيو بحالهم. لا كيسيون 5: quel objet de la boîte fascine le plus سيدي محمد؟ بمعنى شنو هي هذه الحاجة اللي كانت عند سيدي محمد في الصندوق واللي كان كتعجبو أكثر؟ لا ريبونس c'est le cabochon de verre cadeau de Rahma. هذاك الغلاقه ديال الزاج اللي كانت عطاتها له رحمه هديه. انا خليت لكم هنا واحد الصوره كتشبه تقريبا كيفاش غادي يكون هذا لو كابوشون دو فير، يعني طرف ديال الزاج بحال هكا. لا كيسيون 6: selon خديجه
qu'est-ce qui l'a finalement aidé à avoir son bébé. يعني ان شنو هو بالنسبه لخديجه اللي ما كانتش كتولد طبعا شنو هو اللي عاونها باش جابت الاولاد باش ولدت réponse Khadija croit que le pèlerinage à Sidi Ali Bousserghine et le fait de se baigner dans la source du sein l'ont aidé à avoir son bébé. يعني بالنسبه لخديجه كانت كتظن بان الزياره اللي دارتها لسيدي علي بوسرغين يعني شي ولي وانها لانها عامت في هذاك العين ديالو هي اللي جعلتها دولد بيان سور هادي هاد لو فيت هذا الى بارتي كوا سي لا سي اون سوبرستيسيون ياك لي سوبرستيسيون دو لا بوات ميرفي الاعتقاد بالخرافات. La question 7, pourquoi la chambre de Fatma Bzouia brillait-elle d'un éclat inaccoutumé? Bimana, علاش الغرفة ديال فاطمة البزوية كانت مضوية بواحد الطريقة غير عادية. La réponse c'est elle brillait d'un éclat inaccoutumé parce que Fatma avait acheté une lampe à pétrole. Bimana كانت مضوية بواحد الطريقة غير عادية لأن فاطمة شرات اللمبة ديال البترول. حنا هنا عندنا هذاك النوع ديال اللمبة ديال البترول اللي كان في ذاك الوقت هذاك اللي تيكيتي أكروشي أو ميغ أنت كتشوف هاد الصورة هادي كنظن هي أقرب لذاك اللمبة اللي كيتكلم عليها السارد سيدي محمد. La question 8 et c'est une question de langue. Relever des termes appartenant au champ lexical de la lumière. بمعنى استخرج العبارات اللي كتدل على الحقل الدلالي ديال الضوء ضوء نور. Bien sûr la réponse éclairer, scintiller, flamme, briller, bougie, lumière, lampe, etc. La question 9. Quelle stratégie est développée par Lalla Zoubida pour avoir une lampe à pétrole. بمعنى ما هي الاستراتيجيه اللي درتها لاله زبيده باش تحصل على اللمبه ديال البترول. طبعا هنايا عندنا واحد المجموعه ديال النقاط ثلاثه ديال النقاط. دابور ال سير لو ديني كوم دابيتود. انا في البدايه نزلت العشاء بحال دائما. بي Profitant de la baisse de lumière, elle critique la qualité des bougies et leur éclairage. يعني أن اغتنمت الفرصة ديال الضوء اللي هو ضعف وقلال باش ننتقد الجودة ديال الشمع والضوء ديالهم. C'est enfin, elle annonce son argument majeur. Tous les gens bien s'éclairent au pétrole. أنها أخيرا غادي تقول الحجة الرئيسية المهمة ديالها وهي أن كل الناس اللي مهمين ولا المحترمين كيضويو باللمبات. Quels sont les arguments avancés par la maman pour convaincre le père d'acheter une lampe؟ يعني شنو هما الحجاج اللي قدمتهم الأم للأب باش تقنعو يشري هذيك اللمبة ديال البترول. Les bougies sont de mauvaise qualité. واحد يعني ان الشمع ما بقات الجوده ديالو قبيحه ما صلحاش. لا بيس باريسي لوغوبر يعني ان الغرفه كتبان كئيبه. هاد لارغومون ماجور اللي شفنا من قبل لي جون بيان سيكليرو بيترول الناس المحترمين اللي كيحترموا راسهم كلهم كيضويو بالبترول. بمعنى حنايا ودما ضويناش بالبترول فاحنا ماشي ناس محترمين. طريقة قوية باش تقنع الزوج ديالها. La question 11. Quelle est l'attitude du père vis-à-vis du discours que tient sa femme sur la lampe? Justifiez votre réponse. بمعنى ما هو الموقف ولا التصرف ديال الأب تجاه هذاك الكلام اللي كانت كتقول مراته على اللمبة وعلل هذاك الجواب. الجواب لا ريبونس لو ديسكور دو لالا زوبيدا laisse son mari indifférent. La justification, le narrateur dit, ses propos laissaient
mon père dans une indifférence totale. يعني كيقول السارد سيدي محمد هاد الكلام كاع ما اداها فيها الوالد يعني خلاه ما مهتمش تماما بداك الكلام اللي كان كيسمع. Question 12. Quels sont les deux sentiments éprouvés par le narrateur en découvrant la lampe accrochée au mur de la chambre? يعني ما هي النوع ديال الاحساس اللي كان عند السارد هو كيكتشف هذيك اللمبه معلقه على الحيط ديال البيت ديال الغرفه. La réponse, les deux sentiments sont la joie et la surprise. يعني هاد جوج الاحاسيس هما الفرحه والمفاجاه. La question 13. Comment le narrateur trouve-t-il la stratégie utilisée par sa mère pour convaincre son mari? بمعنى كيفاش سيدي محمد السارد لقى كيلقى هذيك الاستراتيجية اللي استعملتها الوالدة ديالو باش تقنع الوالد ديالو. Réponse, il la trouve habile. Un choix habile entre guillemets, هذه الكلمة اللي مستعملة في التكست. ها هي ذكية ولا ماهرة ولا بارعة. La question 14. Ma mère rayonnait de bonheur. C'est une question de langue. Quelle est la figure de style contenue dans cet énoncé? Je n'ai pas la figure de style qui est en train de jambler. C'est une métaphore. Numéro 15. Alors, c'est une citation. Elle chantonnait, gourmandait avec tendresse un chat efflanqué, étranger à la maison, riait pour un rien. De quelle figure de style s'agit-il dans cet énoncé et que soulignait-elle? Bon, je vais vous dire la citation. Quand elle est en train de chanter, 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 elle est en train de chanter. On a la figure de style, qu'est-ce qu'elle souligne? C'est une énumération. Elle souligne le grand bonheur de la Zoubida. L'énumération consiste à rassembler une suite de mots ou de propositions qui sont de même nature hein, et qui ont la même fonction, généralement. Ou d'ailleurs, ils sont séparés par des virgules. نعددوا واحد المجموعة من المسائل كتكون طبعا عندهم نفس الطبيعة مثلا ما مثلا نقولوا مثلا جويز الي او مارشي جي اشتي دي بانان دي بوم دو تير دي ليغوم يعني عندهم نفس النوعية ياك في الي او ماغازان جي اشتي دي شوسور اون شيميز ان شابو ما كانش عندهم نفس النوعية ça devient une accumulation. Donc, cette énumération souligne le grand bonheur de la Zoubida. Hein? Qui dit هذاك السعادة اللي كانت عند la Zoubida لأنها شريها رجلها هذيك اللمبة. Question 16. Une lampe à pétrole identique à celle de notre voisine. S'agit-il ici de quelle figure de style? Est-ce que c'est une métaphore, ou là une personnification, ou là une comparaison? Métaphore, personnification, une comparaison. Une métaphore, c'est une sorte de comparaison sans l'outil de comparaison. Une personnification, tu donnes des caractéristiques humaines à quelque chose d'inanimé. واحد الحاجة اللي هي جامدة هاه شيء كتعطيه الاوصاف ديال الانسان كتسمى هذيك بيرسونيفيكاسيون. وكاين عندنا لا كومباريزون اللي كيعرفها كل شيء ياك الجملة هذه هي فيها اون كومباريزون اون لامب ا بترول ايدونتيك ا سيل دو نوتر فوازين. هذيك لوتي دو كومباريزون هو لو مو ايدونتيك. لي مو qui sont des mots de comparaison, des outils de comparaison, qui n'est pas identique à, ou le comparer à une lampe à pétrole, le comparant à celle de notre voisine. Il y a des outils de comparaison, comme, ainsi que, plus que, moins que, de même que,
semblable à, pareil à, on dirait, identique à, halilkina. Kien bzaf diyal khassna nkunu arfinhom bach nstaamlouhom f la comparaison. Question 17. Quel malheur arrive-t-il à Rahma? يعني شنو هو المصيبه اللي وقعت لرحمه؟ لا ريبونس سي رحمه بير سا في زينب ايل رونتر شيز ايل اون سو لامونتون اي اون سادمينسترون دي كلاك سونور سور لي جو. بمعنى ان رحمه تلفت ليها بنتها زينب وجعت للدار وهي كتبكي بصوت عالي وكتضرب وجهها وداك الصفعات اللي كتعطي الوجه كيديروا الصوت داك الصفعات هذاك تصرفيقات. Question 18. Quelles sont les trois premières raisons données par le narrateur pour justifier ses pleurs? يعني شنو هي الاسباب الثلاثه الاولى اللي عطاها السارد باش يبرر البكي ديالو؟ هنا عندنا ا question à la réponse. Je pleurais pour faire comme tout le monde. Il me semblait que la bienséance l'exigeait. بمعنى كنت كنبكي باش ندير بحال الناس كلها اللي كتبكي. كنت كنظن بان الصواب ولا من الاداب انني ندير بحالهم نبكي. ب je pleurais aussi parce que ma mère pleurait. كنت كنبكي لان الوالده ديالي كانت كتبكي. و س اي parce que رحمه كي m'avait fait cadeau d'un beau cabochon de verre avait du chagrin. لان رحمه اللي عطاتني الغلاقه ديال الزاج زوينه كانت حتى هي حزينه كانت مألمه. La question 19. Quelle était la vraie raison pour laquelle سيدي محمد pleurait? اذا شنو هي السبب الحقيقي اللي جعل سيدي محمد يبكي؟ La réponse, c'est que Mohamed pleurait parce qu'il avait faim. Si Mohamed qui a pleuré, il n'a aucun fait jeu. Ou en aya, on a, si on parle de registre, on a un registre comique. Yani, le registre qui est drôle. Question 20. Qui a retrouvé Zineb et où? Shkoul ilqa Zineb ou fait ilqa? La réponse, c'est Lalla Zoubida et Fatma Bzouia qui ont retrouvé Zineb à Moulay Idriss. إذن لقوها في مولاي إدريس. Question 21. Que fait Rahma pour remercier Dieu d'avoir retrouvé sa fille? شني دارت رحمة باش تشكر الله سبحانه وتعالى لأنها لقات بنتها. Pour me remercier Dieu, Rahma organise un repas pour les mendiants aveugles. باش تشكر الله رحمة هيئت وجدت دارت واحد الماكلة الغداء لهذوك لي مونديون ديك السعايا اللي ما كيشوفوش لي زافيكل. Question 22. C'est une question aussi de langue. A, فيها A ou B. A, identifier la figure de style dans l'énoncé. Un flot de mendiants, hommes et femmes, se déversa dans la cour. يعني انه شنو هو الفيغور دو ستيل اللي كاينه في هاد طوفان من الرجال والنساء او موجه ديال الرجال والنساء تكبت في وسط الساحه ديال الدار. بيان سور سي اون ميتافور. الوغ كيلي لي في ريشيرشي يعني شنو هو الهدف ديال هاد لا ميتافور اللي استعملها الكاتب. لا ريبونس souligner le grand nombre de mendiants qui sont comparés à une vague. Mais maintenant, on a qu'à le عدد الكبير ديال المتسولين اللي كيشبهوا الطوفان اللي كيشبهوا الموجة. Toujours dans les questions de langue, la question 23, relever des termes appartenant au champ lexical de la cuisine. حنا عارفين شنو هو الشون ليكسيكال ياك. اذا هذا كيتعلق بلا كوزين الكوزينه المطبخ. لا ريبونس سي روبا مارميت نجر كوسكوسيي يعني الكسكاس كويزيني ابلوشي كيقشر لي ليغوم لي صوص لا صوص
اون لوش هذاك المغرفه ريسيبيون يعني واحد الاناء. Question 24. Que fait Sidi Mohamed pendant ses moments de solitude? شكون كيعمل سيدي محمد الاوقات اللي كيكون فيها بوحدو كيكون جالس وحداني؟ La réponse c'est dans ces moments, enfin الاوقات هذه, سيدي محمد retourne à sa boîte pour jouer avec ses objets. كيرجع عندك الصندوق ديالو باش يلعب بداك الحوايج اللي عنده في داك الصندوق. La question 25. Relevez dans le texte les indices montrant que c'est une œuvre de littérature maghrébine d'expression française. وكان اعتقد بان هذا السؤال هو من اهم الاسئله اللي يمكنها تطرح في لا بواطه ميرفي وضروري غادي تطرح ولا طرحت جات في الامتحان لا بواطه ميرفي. المعنى ديالها يعني استخرج من النص ما يدل على ان هذا النص هذا اللي كندرسوه كينتمي للادب المغاربي الناطق بالفرنسيه. يعني هذا هو لو جونغ ديال لوفر. وحفظوا الله يرضى عليكم هاد الاجوبه هذه لانها مهمه تجيب لكم نقيطه في الامتحان ان شاء الله. عندك ا لي بيرسوناج بورت دي نون تيبيكمون ماغريبان. يعني الشخصيات ديال الروايه كيحملوا اسماء خاصه بالمغاربه يعني الناس ديال المغرب العربي. مثلا فاطمه بزيويه اسم خاص بالمغاربه. للا زبيده المغاربه يعني المغرب والجزائر وتونس وهذو هما اللي كيستعملوا هذا للا كيقولوها للا. مصر كيقولوها ستي. يعني احنا عندنا للا. للا زبيده المعلم عبد السلام هذه حتى هي تسميه مغربيه. فطومه بي l'utilisation des mots marocains. Les kalimat al-mustamala hiya kalimat maghribiya bhal al-msid al-faqi shuwafa. Yani law kant bil lugha al-arabiya ghad tkun shi msid m s i d ghad tkun masid ghaydir la m a s i d aw 2 s i d faqi ghad tuli faqih f a mashi faqi bil-darija al-maghribiya shuwafa ila akhira. C'est les lieux sont marocains. Donc les mecs qui viennent le chapitre. Je vais te montrer le chapitre. Moi je suis l'œuvre entière. Le chapitre qui vient faire, mettez-en Moulay Idriss, qui vient faire rue Riyad, Chha, qui vient faire le quartier Kalawiyin, qui vient faire. Donc amener le mec qui vient placer ça. Aude l'utilisation des expressions typiquement marocaines. Les ibarat. التعبير هو تعبير مغربي اصلي مغربي. نسويتا توت سورت دو بروسبيريتي تمنت لينا الخير والبركه. ما كنقولها غير المغاربه. سولاجي سون كور تخوي قلبها او تفرج على قلبها. هذوك عبارات خاصه بالدارجه المغربيه. و سي لاليمونتاسيون ريلاتيف او ماروك. يعني الماكولات هي ماكولات من الطبخ المغربي. تي الامونت تي بالنعناع. لي بي دو موتون الكرعين ديال الحولي. الكسكس كسكس هادو ماكولات مغربيه. يعني القارئ الغريب وخاصه الاوروبي الفرنسي اللي كيقرا هاد الروايه غير كيشوف هاد الكلمات هادي كيعرف بانها روايه مغاربيه جات من المغرب العربي ما جاتش من شي بلاصه اخرى. كنتيو على نهايه هذا الفيديو. نطلب الله سبحانه وتعالى انه كنتو استفدتوا منه وغادي يعاونكم ان شاء الله في الامتحانات. اذا سي فوز افي تروفي لا فيديو انتريسانت نوبليي با دو ميتر ان بوس اي دو فوز ابوني بور ريسيفوار لا سويت. يعني اذا عجبكم هذا الفيديو واستفدت منه ديروا واحد البوس جيم وتابوناو باش هذاك لا سويت اللي غادي تجي اللي مازال عندنا الفصول الاخرى كلها غادي نديروها ان شاء الله باش نشوف عاود بانكم كتستافدوا منا. خصنا نشوف بان الناس كيتجاوبوا معاه والا ما كتكون فيها حتى شي فائده ولا ما كانت شي الاستجابه ديال التلاميذ. اذا كنتوا خلي واحد الكومونتير باش نعرفكم بانكم استفدتوا وتابوناو باش يوصل لكم الجديد. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.